بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا بكم في قناة فيكس جيمينج. نلعب اليوم باتمان أركام سيتي. يلا نبدأ حساب جديد بهذه اللعبة، حفظ جديد بهذه اللعبة. يلا موعودين إن شاء الله بلعبة شكلها روعة. أنا جربت بعض ألعاب باتمان، يعني كانت التجربة يعني وسط. الآن والله البدايات شكلها روعة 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 من ناحية القصة، من ناحية القصة. I'm going to kill you. لقطاتي شوية يعني قريبة جدا. سترايك اوكي، حلوة حلوة حلوة. الديناميكية جدا روعة، جدا سريعة استجابة الحركة، مرة حلوة. شوف كاونتر اشياء موجودة يعني في Assassin's Creed، بعض الاشياء الكاونتر وكذا شكله ما اخذوا من شوف. Now that they're all taken care of, it's time to get what I came for out of that safe. هي ايضا تبغى تاخذ الشيء الموجود بالخزنه. ويب صوت روعه روعه. شوف كيف حركه الصوت جدا حقيقيه، جدا واقعيه، جدا سريعه ومع الصوت صوت وصوت جدا يعني. شوف تمشي اي مكان في الغرفة يعني زين. هذه الخزنة ورا الصورة، حلو. كراك سيف، افتح الخزنة، سوي كراك. Try and get one over on me, will you, Harv? I don't think so. تقول تبغى تخدعني يا هارف، اللي هو هارفي يعرف باتمان وكذا والشغلات. اكرو get your filthy paws off that now. يديك الوسطين. طبعا هذه اللي ما يعرف ملكة تومن. يلا بدينا. You won't get away with this. I already have. يا وين؟ This is Vicky Vale reporting live from Arkham City, the controversial super prison built right here in the heart of Gotham. In a few moments, Bruce Wayne will be live on stage to explain his sudden interest in Gotham politics. The infamous Playboy millionaire has never been one to... Bruce Wayne. Millionaire, so last year. You're gonna be a billionaire, police. How do you say millionaire? Mithilniyad. Aywa. Start. I assume that you thought yourself untouchable. Well, as you can see... No one is untouchable. Thank you! Thank you, Gotham! Imprisoned behind these walls, gang leaders are fighting a bloody war in the middle of our once great... Every inmate from Arkham Asylum and Blackgate Prison has been relocated to this facility. How can this be safe for the people of Gotham? Shut Arkham City down! It's out of control. Shut it down. By the end of tonight, I will be a hero, just like you, Batman. Today, I'm starting the campaign to close Arkham City and make Gotham safe again. Remember, Wayne is the priority target. Surround him. طيب. Hands in the air, Wayne. مستهدفين بروس وين. Target secured. أنا كنت أحسبهم شرطة، ما أدري الشرطة ذولا ولا إيش. هذا مسك. I should thank you. Capturing Bruce Wayne is so much easier than Batman. And now that we have you, Protocol 10 is ready to begin. It will be my legacy, a monument to your failure.
If you try to stop Swain, I guarantee everyone will know your secret. هذا يعرف إنه باتمان لا ما أعتقد اسمه دكتور هيوغو سترينج أظن. You are mine, new inmates. Let me introduce myself. I am Professor Hugo Strange, and I am in charge of the Arkham City facility. هذا المسؤول عن منشأة أركم سيتي. شو كيف بدينا كذا نخش اللعبة؟ What the hell are you doing? You think we wouldn't hear you? ما شو كيف ردات الفعل عند بروس وين باتمان؟ يعني للحين هو نفسه. Welcome to Arkham City. What are you doing here? I'm about to kill you, but you're gonna die in here. You're gonna be my bitch, Wayne. You're mine. On the ground. Get him out of here. What are you waiting for, Wayne? Line A, move! Your ass is mine. Line A, move! Get him out of here. طيب نشوف شو يسوون بالمساجين ذولا. اوكي هوني امشي وين اروح؟ عاد شوي نفكر بالموضوع ننتظر. هل يبغوني اوقف هنا مثلا لين ربك يفرجها؟ وين نروح بالضبط؟ ما اعرف. اوكي زين ننتظر شوي نشوف شو يصير، ايش ردة فعل اللعبة مثلا، ايش بيسوون الحراس؟ تكون تجربة شوي. طيب قل صف عاد وين الحين؟ انظروا من هنا. طبعا انا معروف بروس وين رجل اغنى واحد بالمدينة، عندك عدة شركات. تحرك يا الولد الغدي. هذا يبغى سترينج، ابغى اتفاهم معه. ليش الان سرع. هذا الوجه عود. لا بدأوا مرة يعني لا ايش بدأوا يزودونها شوي، والله مصخوها صراحة يعني. خلاص قلنا انا اغني وداخل يعني، خلاص جاي انا عندكم يعني، وبعدين ايش هذا؟ اخذوا الحلا هذولا، هاي طول علي هذولا ولا ايش؟ وخر شوي مش عارف. بروس وين يور اون ليست. ناويني هذا ناويني. Move up, prisoner. Lower your weapons. Mr. Wayne will not be any trouble. Will you, Mr. Wayne? شكرا يا شيخ. The cuffs can stay on. ما راح تكون. We don't want to make things too easy, do we? Close the door. يقول خفض شوية. لكن خلوه مقيد. ما راح يخليه. Bruce Wayne. خيرا واحد. واحد عنده. I was reporting on your crummy press conference, and now here we both are. I guess that'll teach you to get involved in politics, won't it? Listen to me carefully. When they open the door, do not panic.
Stay close to me. يفتحوا الباب لا تبتبك. خليك جنب. Stay calm. They're trying to scare us. باخذ نصيحة من واحد ما قد دخل معركة. والله هالدافور بعد يهايط. كل اللي يهايط علي في هالسجن ذا. أنا أوريك أنت يا. حتى بالنظارات قاعد يهايط علي. On your feet, Ryder. يلا قم. قم يا. Get up. قم يا الهطف يلا. يا إله. يا إله رجال واجهك. لا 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 لا. أبطال لا يموتون إلا غدرة. أوه. لا وش. هذا البينغوين هذا البينغوين البطريق الرجل البطريق ذا معروف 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 ذا الودر ويكي ويكي وين البينغوين what's up do you need me to call your butler Cobblepot oh you remember me I'm touched your family destroyed mine Wayne this well Let's just call this good old-fashioned revenge. كل هذا انتقام. نال الله. والله صدق لا. طاح الخفاش كثرة سكاكينه. لا حول ولا قوة إلا بالله. إيش في ذا الشايب العايب ذا؟ أيوه. Get him. أخيرا في حركة كاونتر. يلا. Hit him. أيوه. اديله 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 يا سلام يا سلام الله شوف وين طيره الله لا لا شوف كيف والله عز الله انك باتمان يا ولد ما يحتاج البدلة ولا يحتاج المطاريس هذه I can't contact Alfred from down here I need to get higher ما اقدر اكلم ألفريد ألفريد اللي هو الخادم حقه المساعد يقول لازم اطلع لمكان اعلى طيب وين اروح هنا ما تنفع ما ينفع او في سلم هنا شايفين السلم يا حلوين عاد كيف ترى باتمان انت مو سبايدر مان سلايم ايوه تسلق شوف كيف تطلع بشكل سهولة سلم عن ما عندنا ايوه وين نروح اوه الله انت جبان لا تستطيع مواجهتي انا املك هذه البلدة Alfred, have you got my location? Only just, sir. There's more interference than usual. I need an immediate drop on the roof of the Ace Chemicals building. I'm on my way there now. Of course. يحتاج إلقاء دروب يعني تقريبا هليكوبتر أو هليكوبتر تقريبا. باتمان يعني في عنده طيارات الظاهر بعد طيارات خاصة صغيرة. طيارات بالريموت. توقع أي شيء. هذا قصده. يقول أبغاها على السطح. هذا المبنى. I watched your incarceration on the evening news. Was getting yourself arrested a part of your plan all along? Not exactly. Although I did get some one-on-one time with Hugo Strange. And how was that? Not good. كانت خطتك انك تنسجن. Bruce Wayne is Batman. He also told me that something called Protocol 10 will make him famous. I can't leave Arkham City until I find out what it is. يعرف اني باتمان. يقول ما اقدر اترك سجن اركم اركم سيتي لما نعرف خطته يقول دكتور سينج مجهز خطه مجهز شيء هو كان يبغى يكلم دكتور يبغى يواجه دكتور سترينج عشان يعرف وش يعرف ف شايفين كيف الذكاء عند بروس وين شرطه باتمان ليس مثل سوبرمان مثلا الافدغ اوكي
باتمان شيء ثاني. حلوة النزول هذه كنت قبل شوي، الآن هنا نط، هنا نط أكيد. سعد والله شكلها بعيدة شوي، لازم نركض أكيد. يجي طب الحمد لله. أيوه هذا الدروب. أوه دروب معنى دروب، دروب معنى إنه يلقون شيء. طبعا هذا دروب مصطلح في كول أوف ديوتي الصناديق. أيوه اوه اوه الله هذا الكلام يا وديع. Alfred, I took an encryption key from a tiger gun. I'm going to hack into their communications. نبغى نهكر اتصالاتهم. يقول اخذ مفتاح، يمكن لو تشوفون المقطع تشوفون انه اخذ مفتاح من احد الحراس. الحين يعني من الراديو اللي مع الحارس، فدخل بشبكه اتصالاتهم، شبكه الراديو حقتهم. ديكود بروكاست. All units, this is Air Tiger 4. We have confirmation that prisoner 4011 is in the courthouse. I repeat, Catwoman is in the courthouse. Catwoman. تكلمون عن Catwoman في المحكمة. Held by Dent. We believe he intends to kill her. How should we proceed? Harvey مسكها. Stand down. Two-Face and his fun. Understood. That doesn't sound good. No, it does not. Mr. Dent's predilection for all things binary may not bode well for Miss Kyle. If there's one person in Arkham City who knows what's really going on, it's her. لازم نساعد. I need to find Catwoman now. لازم نساعد Catwoman. يقول هي بعد هي اللي تعرف وش قاعد يصير الحين بهذه المدينة أو بالسجن، فا وبالسجن أيضا. فيلا إن شاء الله بعدين إن شاء الله نكمل. إذا تحبون نكمل إن شاء الله قولوا لي. السلام عليكم ورحمة الله وبركاته، ولايكات إذا تحبون نكمل. والسلام عليكم، إلى اللقاء، نراكم في مقاطع أخرى.